مشت به زنبر فشان پک نسیم صبح دم اے چار اگر ایسا نفس اے مون سے بیمار غم اے قاصد پرخند پہ تجھ کو اسی گل کی قسم ان التیاری حسبا یوما الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہ النبی المحترم تاجدار حرم او نگاہ کرم غریبوں کے دل بھی سنور جائیں گے حامی بے قسم کیا کہے گا جہاں